گمشدہ افراد پر ہماری سیریز 3 حصوں میں ہوگی۔ ماما قدیر، حسینہ قمرانی، مہرنگ بلوچ اور فرزانہ مجید کون ہیں اور ان کا BLA سے کیا تعلق ہے؟ عبدالجلیل ریکی بلوچستان لبریشن آرمی کا ایک خطرناک دہشت گرد تھا جو قانون نافذ کرنے والے اداروں سے مقابلے میں مارا گیا تھا۔ بھارت ان بائیں بازو کے عناصر کو بلوچستان میں تخریب کاری اور بغاوت کے ذریعے پاکستان کو کمزور کرنے کے لیے استعمال کرتا آیا ہے۔ اجیت دول کے 1995 میں انڈین انٹیلیجنس بیورو کے ہیڈ آف آپریشن اور بعد ازاں 2004 میں اسی ادارے کا سربراہ بن جانے کے ساتھ یہ حکمت عملی مضبوط تر ہوتی گئی۔ North East for about 7 years, which included the integration of Sikkim before I went to Pakistan. And thereafter, from the Northeast, then Pakistan also is almost same, then I became head of operations and remained as head of operations. So except a brief period of time when I was not dealing with terrorism or Pakistan or espionage or counter-espionage, that basically an operational man does sabotage, subversion and espionage. These are the 3 areas of operations. I have been involved with this, but I have never talked to Mr. Dev. ستم ظریفی یہ ہے کہ معاشی بدحالی کے شکار بلوچستان میں بغاوت اور تخریب کاری کے ذریعے پاکستان کی ترقی اور سیاسی استحکام کو نقصان پہنچانے کی یہ مہم پاکستان کی سفارتی کوششوں کی بجائے خود بھارت کے وزیر اعظم مودی کی 15 اگست 2016 کی تقریر کے دوران بے نقاب ہوا۔ بلوچستان کے لوگوں نے ہندوستان کے ایک پردھان منتری کو ابھینندن کرتے ہیں، اس کا آدر کرتے ہیں، تو میرے 125 کروڑ دیش واسیوں کا۔ انڈیا کی حکمت عملی یہ ہے کہ بلوچ حقوق کے نام پر پاکستان کو زک پہنچائی جائے کیونکہ وہ جغرافیائی طور پر مشکل علاقہ ہے اور وہاں قبائلی نظام ہے اور تعلیم کم ہے۔ اس کے ذریعے ریاست اور افواج پاکستان کی توجہ بھارت سے ہٹی رہتی ہے۔ یہاں بھارت کے سابق آرمی چیف بکرم سنگھ کو وضاحت کرتے دیکھا جا سکتا ہے۔ ہمیں کیا کرنا ہے؟ اٹ ہیز ٹو بی اے ملٹی پرونگ اسٹریٹجی۔ ایک صرف جو سینا ہیں وہ یہ چیز حل نہیں کر سکتی ہے، ہمیں اپنا ڈپلومیٹک، پولیٹیکل، اکنامک، انفارمیشنل، سائیکولوجیکل، فائنینشیل انٹیلیجنس، جتنے ہمارے ایلیمنٹس آف نیشنل پاور ہیں ان کو ہم نے ایک تال میل کے ساتھ میں استعمال کرتے ہوئے جو سینٹر آف گریوٹی جو پاکستان کی سینا ہے ان کے اوپر ہم نے یہ پریشر ڈالنا ہے۔ اور اس کے ساتھ ساتھ کہ جیسے فار ایگزامپل آپ نے دیکھا ہوگا پردھان منتری جی نے بات کی تھی بلوچستان کی، اگر ہم پاکستان کے اندر ان کی جو انسریکشنسٹ موومنٹس ہیں ان کے اندر تھوڑا بڑھاوا دیتے ہیں، تیل پھینکتے ہیں، تو ہمیں کیا روکتا ہے ہمیں کرنے کے لیے؟ ہمیں وہ کرنا چاہیے۔ تو جب ہم تیل پھینکیں گے اس کی انسریکشنسٹ موومنٹس کے اندر تو ان کی جو ایک نظر ہے جو اس وقت باہر کی طرف ہے اسے ہم نے گھما کے اندر انٹرنل ان کو اندر اپنی جو ملک کے حالات ہیں وہاں پہ کروانی ہے، اور یہ تبھی ہوگا جب ہم ان کا خون بہائیں گے تھرو ایسیمیٹرک مینس۔ دیٹ از واٹ از ریکوائرڈ ایز پارٹ آف دا اسٹریٹجی۔ لہٰذا انڈیا نہ صرف بلوچستان بلکہ سندھ اور KPK میں بھی ریاست مخالف عسکریت پسندوں کو بڑھاوا دینے کے لیے بے حساب پیسے اور وسائل خرچ کرتا آ رہا ہے۔ BJP کے رہنما اور وزیر اعظم مودی کا مشیر سبرامنیم سوامی ان تخریب کاری مقاصد کو ایسے بیان کرتے ہیں۔ Making Pakistan would be our long-term strategic objective. Baluchis separate, Sindhis separate, Pakhtunis separate, and residual West Pakistan. So, breaking up of Pakistan should be our goal. بھارت کا موجودہ قومی سلامتی کا مشیر اجیت دوول طالب علموں کے سامنے اپنے دفاعی جارحیت کے نظریے کی تفصیل بتاتے ہوئے کہتے ہیں کہ اس میں بلوچستان اور KPK میں تخریب کاری اور بغاوت کے ذریعے پاکستان کو ایٹمی جنگ چھیڑے بغیر شکست دینا شامل ہے۔ یاد رہے یہ شخص قومی سلامتی کا مشیر بننے سے پہلے سن 2005 تک 11 سال پاکستان کے خلاف انٹیلیجنس آپریشنز کا نگران رہا ہے۔ Pakistan, I talked about their having the nuclear threshold, having the strategic weapon systems, missiles, strategic partnership with China. India is having a long border with China and Pakistan. How do we tackle with it? You know, we engage an enemy in 3 modes. One is a defensive mode. One is the defensive offense. That is to defend ourselves. We will go to the place from where the offense is coming.
And third is the offensive mode, where you go outright. Nuclear threshold is a difficulty in the offensive mode, but not in the defensive offense. While we are working today only in the defensive mode. Now when we come into the defensive offense, then we start working on the vulnerabilities of Pakistan. It can be economic, it can be internal security, it can be political, it can be their isolation internationally, it can be their this thing like that, of exposing their terrorist activities, or it can be anything. It can be defeating their policies in Afghanistan, making it difficult for them to manage internal political balance or internal security. I'm not going into those details. But when you change the engagement from the defensive mode, because in the defensive mode you throw 100 stones on me, I stop 90, still 10 hurt me, and I can never win. Because either I lose or there's a stalemate. You start war at your time, you throw a stone when you want, you have a peace when you want, you have the talks when you want. We, if you are in the defensive offense, we will see where the balance of equilibrium is. Pakistan's vulnerability is many, many times higher than of India. Once they know that India has shifted its gear from the defensive mode to defensive offense, they will find that it is unaffordable for them. You can do one Mumbai, you may lose Balochistan. अब भारत के मज़मूम मकासद के तहत पाकिस्तान में दहशत गर्दी और अस्करियत पसंदी का बलोच तलबा तंजीमों की जानिब से नौजवानों को अपने ही रियासत से बगावत और यहाँ तखरीबकारी की राह पर लगाने के बाहमी ताल्लुक़ के सबूत क्या हैं? इस तफसील में जाने से पहले हम ज़रा इस कहानी के किरदार का जायज़ा लेते हैं। इनमें से सबसे पहला नाम बलोच पीपल्स लिबरेशन फ्रंट का है, जो बाद में बलोचिस्तान लिबरेशन आर्मी या BLA बन गई। 1960 की दिहाई के आखिर में सोवियत और इंडियन इंटेलिजेंस एजेंसीज़ ने पाकिस्तान में अदम इस्तेहकाम पैदा करने के लिए कुछ बलोच मार्क्सिस्टों को भर्ती किया, जिनमें से दो ने BLA कायम की। पहला नाम शेर मोहम्मद मरी और दूसरा हज़ार खान रमकानी का है। शेर मोहम्मद मरी एक पुरजोश मार्क्सिस्ट था जो समझता था कि पाकिस्तान और ईरान को अमेरिका के इत्तेहादी होने के नाते लाजिमन शिकस्त होनी चाहिए, और इस मकसद के लिए वो 1966 में बलोच नौजवानों को लेकर कोलू के पहाड़ों में जा बसा ताकि एक मार्क्सिस्ट इनकलाब की क़यादत कर सके। मरी कबाइल का सरबराह खैरबख्श मरी, जो ख़ुद भी एक मार्क्सिस्ट था, उसने शेर मोहम्मद को भरपूर मदद फराहम की। मैं वो पहला शख्स था उनमें से कि मैं पहाड़ों पे गया गोरिल्ला बनने के लिए। जब हम गए, मैं 9 बरस पहाड़ों पे रहा गोरिल्ला कमांडर की हैसियत से। हज़ार खान मरी भी मार्क्सिस्ट था और मरी कबाइल की ज़ेली शाख रमकानी मरी का सरबराह था। वो भी अपने साथियों के हमरा पहाड़ों पर जा चढ़ा, जहाँ से भारत और अफ़गानिस्तान के ज़रिए KGB की माली और अस्करी मुआवनत मिलने लगी। वो 60 की दिहाई के अवाखिर और 70 के अवाइल में पाकिस्तानी फ़ौज से लड़ता रहा। वफ़तन के अक्टूबर 1974 में मरी कबाइल ने हथियार डाल दिए। BLA के तहत लड़ने वाले मरियों को नज़रियाती इमदाद बलोच स्टूडेंट्स ऑर्गेनाइजेशन यानी BSO से मुयस्सर आती थी। स्टूडेंट रहनुमा जुमा खान मरी, जो हज़ार खान मरी का बेटा था, वो लेफ्टिस्ट तलबा ग्रुप्स और मार्क्सिस्ट नज़रिए की खातिर दहशतगर्दी में मुलव्वस अस्करी पसंदों के बीच राब्ते का किरदार अदा करता रहा। BLA का एक और मरकज़ी बानी रुकन अली मोहम्मद मेंगल था। वो भी एक मार्क्सिस्ट था जो बलोच नौजवानों को चलावान की पहाड़ियों पर लेकर चला गया था। एक और मार्क्सिस्ट खुजदार का सरदार अताउल्लाह मेंगल अपने कबीले समेत उसकी मदद करता रहा था। BLA के लिए लड़ने वाले मेंगलों को भी BSO की मुआवनत हासिल थी, और यहाँ अताउल्लाह मेंगल का बेटा असदुल्लाह मेंगल तखरीबकारों और बाएं बाजू की तरफ झुकाव रखने वाले तलबा ग्रोहों के दरमियान राब्ता बना हुआ था। नोट कीजिए कि अस्करियत पसंदों अमूमी तौर पर बलोचिस्तान के अवाम में कभी भी मकबूल तहरीक नहीं रही थी। सैकड़ों बलोच कबाइल में से अलहदगी पसंदी और दहशतगर्दी की हर लहर के पीछे बुनियादी तौर पर मरी, मेंगल और बोगटी कबाइल के सरदारों का हाथ रहा था।